جبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم اللهم أجرني من النار شكر اللهم أجرني من النار اللهم أجرني من النار أجرني من النار اللهم أجرني من النار নবীজি বলেছেন যে ব্যক্তি ফজর মাগরিবের পরে এই দোয়া পড়বে তার জন্য 7টি দুজখের আযাব হারাম হয়ে যাবে। পীর মুর্শিদ কেবলা বলতেন বাবারি এই দোয়া যখন তুমি পড়বে মনে মনে একটি খেয়াল করবে যেন তুমি একটি অন্ধকার তুমি মরিয়া গেছো, তোমাকে যেন অন্ধকার কবরে দাফন করিয়া দেওয়া হয়েছে। আযাবকারী ফেরেশতারা আসছে, আযাবকারী ফেরেশতারা আইসা তোমার হাতে পায়ে কড়া লাগাইয়া টানিয়া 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 লইয়া জাহান্নামের দিকে তোমাকে লইয়া রওনা করছে। তুমি জাহান্নামের আগুনের গর্জন শুনে তুমি যেন চিৎকার করে বলতেছ আল্লাহ তুমি আমার এই জাহান্নামের আগুন হইতে বাঁচাও। এই কথাটাই আপনি আরবিতে বলতেছেন, বলুন আল্লাহুম্মা আজিরনি মিনান নার আল্লাহুম্মা আজিরনি মিনান নার আল্লাহুম্মা আজিরনি মিনান নার আল্লাহুম্মা আজিরনি মিনান নার رضيت بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا تكبر قول رضيت بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضيت بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا سبحان الله 33 বার আলহামদুলিল্লাহ 33 বার আল্লাহু আকবার পাঠ করুন 34 বার সুবহানাল্লাহ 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 سبحان الله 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 الحمد لله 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 আইবো আইলাম না ও ভিডিও রাস্তা আল্লাহু আকবার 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 সুবহানাল্লাহি ওয়া বিহামদিহি সুবহানাল্লাহিল আযীম 7 বার পড়ুন
سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 دعاء مقاليد السماوات والأرض পাঠ করুন 10 বার سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الأول والآخر والظاهر والباطن بيد الخير يحيي ويميت على كل شيء قدير أعوذ بالله من الشيطان الرجيم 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 بسم الله الرحمن الرحيم فاطر النساء بسم الله الرحمن الرحيم
বিসমিল্লাহির রহমানির রহিম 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 بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم তিন বার পাঠ করুন بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم দোয়া ইউজ করেন কয়েকবার لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ما استجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين سيد الاستغفار قرن একবার اللهم انت ربي لا اله الا انت خلقتني وانا عبدك وانا على عهدك